بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك أمين كإግዚአብሔር أبونا كجويتنا يسوع كريستوس سجان سلامن نخلاتنا يخون إግዚአብሔር ردينا لو دمنا بزعبة صوم كن مهارينا كريستياناوي صوم بزبر رأسي كماتيوس مراف شدشتك أو طلعت شدشتك ساعة شمنت بزلو أنا إግዚአብሔር هيا وقال مسألة كنرينا خمسة يبل اتهم بزات صومتي مخانم بسم انتي كرايو كصوم يصملو إيامو كتصوموا انتلهم كما أتم قصهم أيتصملو عصوم كمستقبلوا بحكي ولكم الله نسخاجنا كتصوم كلها اتي بحو زل أبوها أمبر كم تصوم سب كيف الرسخات قبع كصخون تحاسب اتي بحو زري أبوها بجهاد كفريق كأيو يفل أفزي صوم مالت ترجم بكتة كنري خلنا صوم مالت مخلخال مالتيو كم مبلع كم مستاي وكاو خالي مدراو يسقاو لخونو سرعتات على سرعتات تايم جوار مخلخال مالتيو مخلخال مالت ما مسك زي أبيهر جزية موساد زبل ترجم يحلو تخلخ الخا كفل تخلخ الخا سوق بال أفخاي تعاسة عندها سوق يقولوا لمارك يا غناسي زي جزية زي كم مبلع كم مستاي كاو خالد سقاو نجرات تخلخ الخا مسك زي أبي ترح من فساون خون نجرات تايم جوار مسرح مالتيو لذي علامات أمتاي لكن خلنا مسك زابير جزية موساد بزعوا لخونا نجار بزعوا حدا رأسي ويبزعوا جل خايا نجار كاب زابير لمرخا ويك كناونا لخا جل خايا نجار مسك زابير موقع مسك زابير جزية موساد مالتيو صوم مالت زيو أبدي قويتنا يسكسوس بزعوا علامات صوم كزارب خلو أيو لنجرنا لله على حد سبات تايجورو ويدما جبزات التفاعلوا جبزنا ما تماتي لعها سخال كتر بخالصات الكتفلات صوامي لكتب بهال الله لكتب بهال أجزاء سو كوي خمسة كوي لكتب بهال مسرح مجبر مالت ترجم تماتي جبزنا مالتي لذي توم جبزات تاي مخانم صوم توم مخانم بنت مسب بسم تكرأيو قصم تايجورو يصوم له لذي نصوم لكم صوام لكم بهالوها قصم نصوم يمسروه صوم يمسروه مالتي أوزيل نجران له سلسلة كريستيان جنا كريستيان على خانة صوم جنا تايك خانة جبار خلا نسخة جنا كصوم خلا تي بحوز ولا أبو خنبر خالي سفها أي فلت يبل الذي صوم مالت مسمن سر خانة مسك زاوية موقع سر خانة كفتر جباء منيو سخنا جزاوية يخم مالتيو صوم بوركة كصوم يخليو بحرة ون كصوم يخليو كم بتكسر ون صوم كوي يخليو كم هاجر ون صوم كوي يخليو كم مدر مالتيو بأكواون صوم كوي يخليو كم صدرا بيتون صوم كصوم يخليو توصلنا سبعتون تسمع معهم صوم كصوم يخليهم بزعة بتللي وانا قال مسارات الذي صوم كبار خلا تخلخيل خا كم دراوي السجاو لخون تحت سات تخلخيل خا رخصتي مالتي خوني لبلع الستة ركسي خون مالتي خوني مخل خال مالت جندمها عين تخلو أزر خلو نجرت خسرنا تخ بملو بيد جزاء قصصر وعيلوها تايم جوار مس جزاء راح مزررة مالتي خالد ما واجه مني لفكا أدرش حق تفلت لك الصومو لازم توم جبزات التوار سبات كريجو مثل الصومو واجوم كمان يمرخو كفسات يوم يقدر كصوام يكبا خلوا واجو رخي ولا مال تودي له مالتي لا جزاء كحل في خالي لازم قلوا خوين ولا مجرد خوين ولا مالتي جزاء اللي سمعوا صوم جزاء اللي تقبلوا صوم خوين ولا مالتي لازم واجرنا نرخولو مسي الرأينا أكل لسمعنا أكلي مالتي كنصوم خلنا صوم تخان لفلتنا لصومنا مخنا لفلت أن أكلي واجانا الناس لذي سبن دحر خوينو صومنا مخنا لفلت أن واجانا كابسبيو جزابير نحوين لفلت أن صومنا مخنا لما واجانا كمني كيف جزابير لذي واجال اللو عصف اللو صوم كنصوم يجبنا كريستيان أو صوم لذي كريستيان أو صوم مالت جزابير قبلة صوم هميزة صومي مالتي جزابير قبلة صوم هم عين صوميو سو كصومي خلي ما نمسب هاي مات اللو سو كله صوم اللو صومي خلي أمدر بزح عنت أمرت كل يخون يوم كيف جزائر وصاي خم جزائر ليخون مدراويان أمرت الخون معه وين ما نسبات أمرتي صوم كصوم لهم يخون يوم لم تأمل خل خالص ولا خون صوم مالت ترجمه بتهيمانتهم لولا مسارات بتهيمانتهم اللي هو حقي بتهيمانتهم لأموت التأزاز كصوم يخون يوم زعل سبات جن كريستيان أو صوم جن هم عن صومي وين ما جزائر زقبلوا صوم جزائر زمرس صوم أقدر مجزائر تقبلنا زلوا صوم خم عينت صومي نجزاير قال تايب لنا اسك كاب كله تنرى كاب بوليك يانون كاب حادث كيانون جزاير تقبلي زبل عينت صوم خم عين زبل صوميو نرى أفتن بيت إسحاق معرف 58 خمس زبل قال تصحيح ولا بزعة صوم حكينا صوم تايب جزاير قبلا جزاير مرت صوم تايب كأودري سلسته كسب شو عتزلوا كان ببيه خمس زبل نمن تاي صومنا
ንስኻውን ኣይተመልከትኻናን እግዚአብሔር ማለት እዩ ተመዝያهم ዝሉ ዘለው ስለምንታይ ኸ ነፍስና ኣሕሰርና ንስኻውን ኣይፈለጥኻናን በሉ ናይ ጾም ምስጢር ሓደ ስለናገር ዘለው ሰውነትኻ ወይ ድማ ስጋኻ ታምግባር ምጽማይ ነፍስኻ ሓሲርኻ ለእግዚአብሔር መሃብ ማለት እዩ እነሆ ብመዓልቲ ጾምኹምስ ድሌትኩም ኢኹም እትገብሩ ንግዙኣትኩም ድማ ትገፍዕዎም ኣለኹም እነሆ ንጽልእን ንክርክርን ትጾሙ ኣለኹም ናይ ጾም ዕላማ ብሕሱም ግስጢት እውን ትወቕዑ ኣለኹም ድምፅኹም ከምቲ ኣብ ላዕሊ ከም ዝስማዕ ገይርኹም ሎሚ ኣይትጾሙን ዘለኹም እቲ ኣነ ዝመርጽኽዎ ጾም እዚ ድዩ ይብል እግዚአብሔር ኣነ ዝመርጽኽዎ ጾም እዚ ድዩ ሰባት ዝመርጽዎ ጾም ክሊ ይኽእል እዩ ሰባት ዝመርጽዎ ጾም ግን እግዚአብሔር መርጽዎ ማለት ግን ኣይኾነይ እግዚአብሔር ዝመርጾ ዓይነት ጾም ኣሎ ስለዚህ ኣነ ዝመርጽኽዎ ጾም እዚ ድዩ ይብሎም ለእግዚአብሔር እሱ እግዚአብሔር ዝመርጾ ጾም ሃመይ ዓይነት ጾም እዩ ሓቢርና ንርአ ሰብኸ ነፍሱ ዘሕትረሉ ብኸምዚ ዝበለ መዓልቲ ድዩ ከም ሰልሰላ ርእስኻ ምድናን ወጮ ተኸዲንኻ ሓመድ መንጸፍኻ ምግባር እንድዩ ብሓቂ ነዚ ድኻ ብእግዚአብሔር ዝተፈተወ መዓልቲ ጾም ትብሎ ዘለኻ ይብል ብእግዚአብሔር ዝተፈተወ መዓልቲ ጾም ኣሎ ሰብ ደስ ዝበሎ ሰብ ስለፈተየ ብልቡ ስለተሓጎሰ ጾም ክል ይኽእል ግን እግዚአብሔር ይፈትዎ ድዩ እሱ እዚ መዓልቲ ጾም እሱ እግዚአብሔር ይፈትዎ ድዩ ስለዚ እግዚአብሔር ዝፈትዎ ዓይነት ጾም እግዚአብሔር ዝፈትዎ መዓልቲ ጾም ከመይ ዝበለ እዩ ቁጥር 6 እምበኣር ኣነ ዝመረጽኽዎ ጾም እዚ እዩ ይብል እግዚአብሔር ኣነ ዝመረጽኽዎ ጾም እዚ ዶ ኣይኮነን ናይ ግፍዒ ሰንሰለት ክትፈትሑ ምስ ዕላሙ ኢሉ ነግሮም እግዚአብሔር ዝፈትዎ ዓይነት ጾም ዕላማ ኣለዎ ስለኻ ይኾነ ጾም ልባል ምብላዕ ምሕዳግ ምስታይ ምሕዳግ ይኾነ ጾም ማለት ምብላዕ ሓዲግኻ ካሊእ ትሰርሖ ስራሕ እዩ ምስታይ ሓዲግኻ ካሊእ ትሰርሖ ስራሕ እዩ እንታይ እዩ እሱ ሰንሰለት ዝተገፍዑ ሰባት ምፍታሕ ንማእሰርቲ ኣርዑት ምፍታሕ ንጭቁናት ሓራ ምውፃእ ንኹሉ ኣርዑት ክትሰውርድ ኣይኮነን እንጀራኻ ንጥሙይ ከተካፍል ንገርም እዩ ናይ እግዚአብሔር ዓይነት ጾም ክትወርዖ ልኸልኸልካዮ ጾም ኣይወርዖ ጾሙ እዩ ልበልካዮ ምግብሲ ልጥሙይ ክትበ እዩ እምበር ድሓረ ምስ ጾምኻ ለኣብነት ሓደ ሰብ ክሳብ 6 ሰዓት እንድሕ ጾሙ ኮይኑሲ ድሕሪ 6 ሰዓት ልክበልዖ ይኾነ እቲ ምግቢ ለቕሙጠሎ ኣሎ ወይ ለይምብላዕ መሪፅሎ ኣሎ እቲ ክበልዖ ልግብኦ ነበረ ብንግሆ ተልዒሉ ክበልዖ ልግብኦ ነበረ ቁርሲ ይኹን ወይ ካሊእ ምግቢ ልጥሙይ ሰብ ልክህቦ እዩ ጾም ማለት ዕላሙ ብናይ እግዚአብሔር ቃል መሰረትና ነጉዕ ኣለና ንጥሙይ እንታይ ክትገብር ከተካፍል ነቶም ዝተሰደዱ ድኻታት ኣብ ቤትኻ ክተእቱ ድኻታት ድማ ፀዊዕኻ ከተተናግዶም ንዕብልዑ ንዕንስቶይ ክትብሎም ንምንታይ እስኻ ጾምኻ ኢኻ ኣለኻ ስለዚ ኣብ ጾም ግዜ ዝሓረግኻዮ ምግቢ ኣብ ጾም ግዜ ዝሓረግኻዮ መስተ ንኻልኦት ሰባት ክትካፍል ድኻታት ክትህብ እዩ ብገንዘብ ክኾን ይኽእል እዩ ብዓይነት ክኾን ይኽእል እዩ ብዝተፈላለየ መንገዲ ወይ ከይድኻ ድዩ ወይ መፂኻ ድዩ እንታይ ክትገብር ከተካፍል እዩ ይብል ዕሩቕ እንተሪኻ ክትኸድን ክዳን እውን ክኾን ይኽእል ብጾም ግዜ እስኻ መንፈሳዊ ስራሕ ዝሰርሖ ክዳን ብምሃብ እውን እዩ ካብ ዘመድ ስጋኻ እውን ከይትሕባእ ኣይኮነን ይብል ካብ ዘመድ ስጋኻ እውን ክትጉኒ ቤተሰብኻ ክትጉኒ ስድራኻ ክትጉኒ ኣዝማድኻ ክትጉኒ እዩ ጾም ማለት እንታይ ጎዲልኩም እንታይ ጎዲልካ ልክትብሎም እስኻ ሓደግኻዮ ነገር ኩሉ ካልኦት ክትካፍል እዚ እግዚአብሔር ኣነ ዝመረጽኽዎ ጾም ኢሉ ኣቕሚጥዎ ኣሎ ድሕሪ ቆጽልና ኣብ ገዛና ነንብቦ ካብ ቁጥር 8 ጀሚርና በረኸት ኣለዎ ጾም ናይ ጾም ውፅኢት እውን ኣሎ እዩ ውፅኢት ዘይብሉ ጾም የለይ እንድሕ ውፅኢት ዘይብሉ ኮይኑ ትኽክል የኾነ ጾምና ማለት እዩ ድሓር ክርኤና በዚ ቃል እዚ መሰረት ብቀጥታ ናብ ማቴዎስ ምዕራፍ 25 ክወስደኩም ኣብ ጾም ግዜ ክንገብሮም ዝግበአና ከም ክርስቲያን ክንገብሮ ዝግበአና ዘርዚርና ከምቲ ኢሳያስ ዝረአናዮ ኣብ ማቴዎስ ምዕራፍ 25 ካብ ቁጥር 34 ክሳብ 40 እውን ከምዚ ይብል ሽዑ እቲ ንጉስ ብየማኑ ንዘለዉ ምስላ ናይቲ ንጉስ ስለኾነ ብየማኑ ዘለዉ ኣቱም ናይ ኣቦይ ብሩኻት ዓለም ካብ ዝፍጠር ጀሚሩ ዝተደለወልኩም መንግስተ ሰማያት ክትወርሱ ንዑ ጠምየ ኣብሊዕኹም ኢኹም ፀምየ ኣስቲኹም ኢኹም ጋሻ ኮይነ ተቐብልኹም ኢኹም ዓሪቀ ከይድንኹም ኢኹም ሓሚም በፂሕኩም ኢኹም ተኣሲረ ናባይ መፂኹም ጠይቕኹም ኢኹም እሞ ክብሎም እዩ ይብል እግዚአብሔር ተመስገነ ይኹን ድሕሪኡ ከምዚ ምስ በሎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ እቲ ንጉስ ተመሲሉ ስለ ዝኾነ ሽዑ እቶም ጻድቃን ኦ ጎይታ መዓዝ ጠሚኻ ርኢናካ ሰቢዕናካ ወይ ፀሚኻ ሰስትናካ መዓዝ ጋሻ ኮይንካ ርኢናካ ዝተቐቢልናካ ወይ ዓሪቕኻስ ኸዲንናካ መዓዝ ሓሚምኻ ወይ ተኣሲርኻ በፂሕናካ ይብልዎ ዝገርም እዩ ኣብ ጾም ግዜ እዚኦም ክንገብር ይግበአና
لتأميك نبلع يقبلنا لتأميك نستي يقبلنا لعرقك نخدد يقبلنا تأثر خيرنا كنفتح ويك نجوني يقبلنا لحامة خيرنا كنجوني يقبلنا إذا مقبرنا تعملتيو لمن تاي نحن نقبر تأتي إني يكلوري بالناي لمن تاي مستيرو خالص ولا خنا تاي مستيرو لمن تاي خام تلنا مسولو تاي يولم وتر 4 اتنو قصقعا كاوزم نوسا تحواتي نحارس جوركم و نعاي كمز جوركم و بحق لكم الله يلي من سلام عظيم مستيريو لك ذيك نقبر خلنا الناس الجويتنا يسكسنا نقبر لنا لمن تاي لو هم نقبرنا يا الغصر لدخلتك كنا خلنا لصمو كنا بلع كنا استخلنا لقيتنا يسكسوس هم نقبرنا للغصر لنا بقى تمبير المسألة الله نمقبل الله قيتنا يسكسوسي مالتي بحثيرو ناقويتنا يسكسوس صدقنا نسرح لنا مالتي سلازي اوصم غزي حتى تسرحي اوصم غزي لسرح صدقي زمنا صدق تكبرات يومنا نسرح مالتي خالي تنبيت زكرياس مراف شوعته قصري 4 كساعة 4 5 يبل تنبيت زكرياس مراف شوعته ك4 كساعة 4 كم بوي قال كم زيد قال قويتا سراويت እግዚአብሔር خانا باي مص يبل زكرياس نخلو حزب تا مدرن نكهناتن كم زلخا تزاربهم بزن 7 عامታት 50 شعين ورحي اتصمون اتوخيم زنورخمس بحقدو نعايخم تصمخلني يبل እግዚአብሔር لا اي حاسيبكم دكم صيمكم وتصم بتذكر انا እንደለخو تصم ديو انا التحقسكم تصم ديو تحقس دي بتنايخم تصم يولم እግዚአብሔር تولعون تساتيون زنورخمس نرسخم ايكونن تولعون تساتيون زنورخم نخالص مع زوجيكم نخالص مع زوجتكم اصم غزي اصم معلتي يولم يرسالم انتن ازوريا زلوا كتماتاتن سب سفير ون انتلوا بمچت تنورو دون اتقلان سب سفير ون ابز نبرال غزي انتلوا እግዚአብሔር በተም ቀዳመት ነቢያት ገይሩ ዘአወጀ ቃል ክትሰምዑዶ አይግባኩም ነይሩ ይብል አብ ግዚህ ጾም ናይ እግዚአብሔር ቃል ክትሰምዑዶ አይግባኩም ነይሩ ሞችኩም ይነበረ ጾም ጊዜ ሞችካ ማለት ይሆነኝ አው ጾም ጊዜ ሙቸት ኻል ምን ሕሊፍኻ ማሃቢዩ ለእግዚአብሔር በእግዚአብሔር ምክንያትኸ ለደቅ ሰባት ለኻሎት ለሞቸም ለልጾመም ምብላዕ ለጾመም ምስታይ ከምዚ ዝብል ቃል እግዚአብሔር ኻራብ ዘካርያስ መጸ ጎይታ ሰራዊት እግዚአብሔር ከምዚ ይሉ ተዛረበ ሐቀኛ ፍርድ ፍረዱ ሁልኻትኩም ድማ ናሕዋትኩም ሰናይን ምሕረትን ግበሩ ንመበለትን ንደኽታምን نسدتنيان نزخان اي تكفعو كاخاتكمون حركوا بلبو نحاو خوفو نجر اي حساب صوم مالت كازيوم مصامي عيني يصوم اذني يصوم ايدي يصوم اغري يصوم كل سونتنا يصوم مالت زي كاو خفات لخونه تحت السبع كاو خفات لخونه زاربا كاو خفات لخونه تغبارات تايمغار مرحق نساتهم كنا مسمع ابيو امبيتنيا انغدعا ملسلي كيسمعون اذانم اصممو ጎይታ ሰራዊት እግዚአብሔር ድማ በቶም ቀዳሞት ነቢያት ገይሩ በመንፈሱ ዝለአኹ ሕጉን ቃሉን ከይሰምዑ ልቦም ከመልማዝ አትረሩ ስለዚ ካብ ጎይታ ሰራዊት እግዚአብሔር ዓብይ ቁጣዓ መጸ ውጽኢቱ ዝዩ ትክክለኛ ጾም ድሕለይን ጾም ኮይና ሐቀኛ ጾም እግዚአብሔር ፈቶ ጾም ድሕለይን ጾም ኮይና ውጽኢቱ እግዚአብሔር ቁጣዓ እዩ ስለዚ ጾምና እግዚአብሔር ተቀበለ ጾም እግዚአብሔር ለሐጎተ ጾም ምዃኑ ክንምርምር ይግበና ማለት እዩ አነ ጸዊዕዮም ከም ዘይሰምዑ أنا ونكم أنت تصوعني أي سمع منية يقول እግዚአብሔር أنا فتوى صمسيها بتذكرني قال يسمعهم لصمو ندحر عليهم خينا مسات صمم كسمعهم يه لمن ومك سمعيه تزي خون ግን يسمعهم كصوعنا خلوا أبيت يبدي يرجو تسرعت እግዚአብሔር أنا ون نابتهم زي فتوهم أحزاب بنفاس أولو بتنخوهم اتام درقع بدحرهم بادمت سلازي ون ناز خيد وي بعاز حلف حدكو عين برن نتا صبوت هاجر دما ابادموا يبل وصيتو زيو እግዚአብሔር ላይ ፈትወ ጾም እግዚአብሔር ላይ ፈትወ ጾም እግዚአብሔር ላይ ደለ ጾም እግዚአብሔር ላይ መረጽ ጾም ሐቀኛ ላይ ሆነ ጾም ውጽኢቱ ዝዩ ስለዚህ ሐቀኛ ላይ ሆነ ጾም ክርስቲያናዊ ጾም ክንጾም ይግበአና ኻሊ ኣብዚ ጉዳይ ዝንሪኦም ኣብ ኤርምያስ ምዕራፍ 36 ካብ ቁጥር 6 ጀሚሩ እዩ ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 36 ካብ 6 ክሳብ 8 ናይ እግዚአብሔር ቃል ክንንብብ ይግበአና أو تصوم وشتي نجزاير قال كنبب الله بولكنا تخوينا بولكنا نجزاير قال كنبب يقبلنا بحوارات تخوينا دما بحوار كما هاجر ونكون خدي كم بتشتغل ونكون خديو كسوة مخلصهم نجزاير قال كنبب الله كافشي دستك ساف شو منت خمسة يبل
ስለዚህ ንስኻ ኺድ እሞ ነቲ ካብ ኣፈይ ናብቲ ጥቕልል መጽሓፍ ዝጽሓፍኻዮ ቃል እግዚኣብሔር በታ መዓልቲ ጾም ኣብ ቤት እግዚኣብሔር ኣብ እዝኒ ኩሎም እቶም ህዝቢ ኣንብቦ ይብል ናይ እግዚኣብሔር ቃል ብመዓልቲ ጾም ክነንብብ ይግበአና ስለዚህ ናይ እግዚኣብሔር ቃል ክነንብብ ይግበአና ብትልም መሰረት ኣብ ውሽጢ ጾም ግዜ ንምንታይ ምስ እግዚኣብሔርና ነውግዕ ብፍላይ ሎሚ ቴክኖሎጂ ብዙሕ እዩ ስልክ ኣለና ሞባይል ኣለና ቴሌቪዥን ኣሎ ኮምፒውተር ኣሎ ብዙሕ ነገራት ብዙሕ ማሕበራዊ ሚድያ ብዙሕ ንጥቀም ኢና እዚኦም ኩሎም ክዕፀው ይግባእ ጾም ግዜ ንምንታይ ግዜና ምስ መን እዩ ምስ ናይ እግዚኣብሔር ቃል እዩ ግዜና ምስ መን እዩ ምስ ዋዕል ምስ እግዚኣብሔር እዩ ናይ እግዚኣብሔር ቃል ክነንብብ ከለና እግዚኣብሔር ምሳና ኣሎ ናይ እግዚኣብሔር ቃል ክነንብብ ከለና ናይ እግዚኣብሔር ቃል ነውግዕ ኣለና ብምቕፃል ድማ ከምዚ ይብል ኣብ እዝኒ እቶም ካብ ከተማታቶም ዝመፁ ህዝቢ ይሁዳ አንብበሎም ህዝባዊ ጾም ስለኾነ ሃገራዊ ጾም ስለኾነ ማለት እዩ ንኩሎም ይነበብ በይንና ናብ ውልቀና ጾም ተኾይኑ ድማ ንባዕልና ክነንብብ ይግበአና እቲ እግዚኣብሔር ኣብዞም ህዝቢ እዚኣቶም ዝተናገሮ ቁጥዑን መቕሰፍትን ዓብዪ እዩ እሞ ምናልባሽ ጸሎቶም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ይበፅሕ ይኸውን ነፍሲ ወከፎም ከዓ ካብ ክፉእ መንገዶም ይምለሱ ይኾኑ ይብል ኣብ ጾም ግዜ ናይ እግዚኣብሔር ቃል ክንብብ ከሎ ናይ እግዚኣብሔር ቃል ክእወጅ ከሎ ብዙሕ ሰብ ይምለስ እግዚኣብሔር መረፆ ጾም ስለኾነ ብዙሕ ሰብ ይምለስ ካብ ሓጢአት ይምለስ ጸሎቶም እውን እግዚኣብሔር ይሰምዖም ልመኖም እግዚአብሔር ይሰምዕ ውሽጢ ጾም ካብ መንገዶም ይምለሱ ይኾኑ ይብል እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚህ ሰባት ክጾሙ ከለዉ ናይ እግዚአብሔር ቃል መሰረት ክጾሙ ይግባእ ክንጾም ከለና ናይ እግዚአብሔር ቃል መሰረት ገና ክንንብብ ይግባእ እናንበብና ድማ ብናይ እግዚአብሔር ቃል መሰረት ክንጾም ይግባእ ስለዚህ ባሮክ እንታይ ገይሩ ባሮክ ወዲ ኔርያ ድማ ልክዕ ከምቲ ኤርምያስ ዝኣዘዘ ገበረ ኣብ ቤት እግዚአብሔር ኸይዱ ድማ ካብቲ መጽሓፍ ቃል እግዚአብሔር አንበበ እግዚአብሔር ይመስገን ንኹሉ ህዝቢ አንቢብሉ ኩሉ ሰብ ጾሙ ኢሉ ኣሎ ኩሉ ሰብ ይበልዐ ይሰተየ ጾሙ እዩ ስለዚህ ኣብቲ ጾሙ ህዝቢ ኣብ መዓልቲ ጾም ናይ እግዚአብሔር ቃል ብሓይሊ ክንበብ ይግባእ ንምንታይ ምስ እግዚአብሔር ስለነውግዕ ለና ብቃሉ ክነውግዖ ስለዝግበአና እግዚአብሔር ድማ ብቃሉ መሰረት ኢልና ንምልሰልና ንሓ ድማ ብእግዚአብሔር ቃል ኢና ነውግዖ ለእግዚአብሔር ክልተና ብና እግዚአብሔር ቃል ንመላለስ ቃለ ምልልስ ንገብር ምስ እግዚአብሔር ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብስጋ ኣብ ነበረሉ ወቅቲ ወይ ድማ ብሰውነት ኣብዚ ምድር እዚ ሕዚ እውን ብሰውነት ሕዚ እውን ብስጋ ኣሎ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰማያት ዓሪጉ ኣብ የማን እግዚአብሔር ተቐሚጡ እዩ ግን ድማ ኣብ ምድሪ እናሃለወ ክመላለስ ከሎ ብዘመነ ስጋዊኡ ሓደ ሕቶ ተላዕሉ ነይሩ ብዛዕባ ጾም ኣብ ማርቆስ ምዕራፍ 2 ቁጥሪ 18 ዘሎ ክንርኢ ኢና ኣብ ማቴዎስ እውን ኣሎ እዩ ኣብ ሉቃስ እውን ኣሎ ግን ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ማርቆስ መሰረት ገይርና ክንርኢ ኢና ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 18 ክሳብ 20 ብዛዕባ ጾም ተልዓለ ሕቶ ነይሩ ንምንታይ ሃዋርያት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናሃለወ ኣይጾሙ ነይሮም ስለዚ ከምዚ ይብል ደቀ መዛሙርቲ ዮሐንስን ደቀ መዛሙርቲ ፈሪሳውያንን ይጾሙ ነበሩ ሰባት መጽኦም ድማ ደቀ መዛሙርቲ ዮሐንስ ደቀ መዛሙርቲ ፈሪሳውያን ይጾሙ እዮም ስለምንታይ ዳ ደቀ መዛሙርትኻ ዘይጾሙ ኢሎም ንኢየሱስ ጠየቅዎ ሰባት መጽኦም ጥይቕለው ናይ ፈሪሳውያን ደቀ መዛሙርቲ ናይ ዮሐንስ መጥምቕ ደቀ መዛሙርቲ ይጾሙ እዮም ጾም ነይርዎም እዩ ስርዓተ ጾም ነይርዎም ክርስቲያን ተኾይኖም ደቀ መዛሙርትኻ ብክርስቶስ ዝኣምኑ ተኾይኖም ዘይጾሙ ምሰልዎ ሓደ ሕቶ መሊሱሎም ከምዚ ድማ ወሎም ኢየሱስ ከዓ መርዓዊ ምስኣቶም እንተሎ ዓረፍቲ መርዓዊ ክጾሙ ይኽእሉ ዶ መርዓዊ ምስኣቶም እንተሎ ክጾሙ ኣይግቦምን እዩ እንተኾነ መርዓዊ ካብኣቶም ዝውሰደላ መዓልቲ ክትመጽእ እያ ሽዑ ክጾሙ እዮም ኢሉ መለሰላ ብዝግባእ ክነዳምፅ ዝግበአና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ ምስ ቅድስቲ ድንግል ማርያም ምስ ሃዋርያት ምስቶም ካልኦት ደቀ መዛሙርቲ ምስቶም ካልኦት ኣመንቲ ክርስቲያን ክነብር ከሎ ምድሪ ክርስቲያን ይጾሙ ነይሮም ኣይሁድ ይጾሙ ነይሮም እዮም ናይ ዮሐንስ መጥምቕ እውን ይጾሙ ነይሮም ናይ ካልኦት ሰባት እውን ይጾሙ ነይሮም ናይ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቲ ይጾሙ ነይሮም ወይ ድማ ክርስቲያን ይጾሙ ነይሮም ንምንታይ መልሲ በዓሉ ዝኾነ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኦም ስለዘሎ እዩ ለመን ክጾሙ ለመን ክጽልዩ ጸሎት እውን ይጽልዩ ነይሮም ጾም እውን ይጾሙ ነይሮም እንታይ ይልገር لمن تقولنا قويتنا يسكت سما أخلو بيو لذي كل من ولد لي نجار كسر لي ولد لي نجار قويتنا يسكت سما الزراوي خالي منهم يقول لي هذا يقولوا يولعوا تتأميون ما يستيا خبر فتنا عند حركات يوم خوين ما هل قويتنا يسكت سما نجاروا بحري معبرك ما تخلل معبر قويتنا يسكت سما نجاروا ومبر لا يهوي لا جزائر يقول لي نيرام لمن تاي قويتنا يسكت سوس قويتنا خوينو أما أخلهم تقولي مرسك هبي خيلي بقعي تنزلوا مثل لا لا حتاتي لأم الماني تنقل ما رام كي تعرفت بعلاها تاي تكبر نيرا تناقر نيرا تحت نيرا حتى أيو لا بعلي لما نير من ملادي بهالقداي يلي صوم يلي
ጸሎት የለይ ቀጥታ ምልማን ለኢየሱስ ክርስቶስ እዩ ብዛዕባ ካልእ ሰብ ኳስ ክጽልይ ንኾነ ብዛዕባ ካልእ ሰብ ክልምኖ ተኾነ ኢየሱስ ክርስቶስ ደም ይናገርዎ ቃል ብቃል ይናገሩ ለምንታይ ብስጋዊ መልክዕ በአካል ሙሰም ማእኸለም ስለሌለ እዚ መርዓዊ ናይ ቤተክርስቲያን መርዓዊ ድሕሪ ሞቱ ድሕሪ ትንሳኤው ናብ ክብሪ ናብ ሰማያት ምስ ዓረገ ማለት ስለኾነ ማለት እዩ በአካል ስጋ ኢየሱስ ክርስቶስ ናብ ሰማያት ምስ ዓረገ ካብኣቶም ስለተፈለየ ግና ምጽላይ ሙጻም ክጅምር እዮም ግድን እዩ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 16 ከምዚ ይብል ቁጽሪ 25 ክሳብ 28 እዚ ሁሉ ብምስላ እየ ዝተዛረብኩኩም ካብ ብሕዝ ግና ብምስላ ዘይነግረኩም ሰዓት ትመጽአላ ብዛዕባ ኣብ ብግልጺ ክነግረኩም እምበር በታ መዓልቲ እቲኣ ብስመይ ክትልሙኑ ኢኹም ብስመይ ቅድሚ ሕዝ ግና ብስሙ ይለመኑ ንምንታይ ብስሙ ይለመኑ ኣው ሙሳቶም ይለሎ ሰብ ብቀተለው ዓለም ልምንዎ ኢየሱስ ክርስቶስ ምስ ኸደ ግና ብስሙ እዮም ልማን ክጅምሩ ብስመይ ክትልሙኑ ኢኹም ኣነ ንኣብ እንተኻትኩም ክልሙነ እየ ኣይብለኩምን ንምንታይ በቃ ኸድለኹ እየ ኣነ ሕዚ ናብ ኣብ ይዓርግለኹ እየ ብስመይ ግን ስኩም ትልሙኑ ኢኹም ስለዚ ብስጋ ሃለየ ኢየሱስ ክርስቶስ ብስጋዊ ኣካል ሙሶም ኣብ ማእኸሎም ንሃለየ ሕዝ ብመንፈስ ይለሎ ምሳና ኢየሱስ ክርስቶስ በአካለ ስጋ ምሳአቶም ናሃለየ ኢየሱስ ክርስቶስ ግና እሱ እዩ ላመን ምን ነይሩ ኣብ ልምን ነይሩ ስለዚህ ከበርክት ከሎ እግዚአብሔር አቦ አበርክተልና ይጽልይ ይልምን ብዛዕባ ጴጥሮስ ይልምን እምነቱ ከይጠፍእ ብዛዕባ ካልኦት ለሎ ወይኒ ክትርፍረፍ ክበዝሕ ላብ ኣብ ልምን መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ማርያም ይኹን ትላ ኣብ ለመነት ኣብ ቃና ዘገሊላ ኢየሱስ ክርስቶስ በዓሉ እዩ كما إلى وين الغيرة نصحته يحتاجه إيش كرسوس لما تأخذ الفلت أقول الله بكتله لا سماء يسأليتي لا سماء يلمنتي حتى مرات راح يبقى زي جبرنا زي هبنا زي مسألنا مالي خالي منه ما يقول لي ثلاث إيش كرسوس مساعدهم له ليه إيش كرسوس يلم من نيرم بقى سماء يلموني نيرم إيش كرسوس لا سماء لا كبري لا جزائر أبي ما جزائر مستقيمة أجنا للم من منيو حواراتهم بعلم سبات نحن نقول بعلنا حزون بإيش كرسوس سم نسألي نلم من مالتي نسخاتكم أنا كأجزائر كم مسأخو سلازة أمرهم سلازة فكركم من أب بعلو يفكركم يمه كأب وزية ناب عالم مسأخو ما يسوون نعالم حديقة ناب أب كخيرية يبل سلازيها كأولا مجمرهم تاتقوريهم بسمة المونيهم بسمة المون لا ساعة مسيح حزي أنا مسخرهم سلازي قويت أنا يسكسوس بزولة مسرت كسام منفس كدوس اللي ورد حوارات صوم خانة صلاة خانة هنا ورمي قويت أنا يسكسوس لا بسمعت مس عرقة جنا أبو الحريو بمنفس كدوس مخنيات المتاجرة مصام مسلا يجمرهم كريستيان أو صوم ما تزوي يسكسوس بمنفس حزين مسانعي باسم يسكسوس نسألي باسم يسكسوس نسأوم تقبلنا زل وإجزاء رمها بيسوس كريستوس كنسألي كنصوم يخلنا لازم صوم مالت كنصوم خلنا بيسكسوس من نصوم قويت أنا يسكسوس رئيس غيرنا قويت أنا يسكسوس مراح غيرنا قويت أنا يسكسوس سمو أخيرنا أنا صوم تقبلنا تلو حزي كمنا إسرائيل صومي نصومي حزي كما أهداوين نصومي كمنا أهزاونا نصومي كمنا خالد هيمات اللي ونساتونا نصومي كريستيانا وصوم بيسوس كريستوس الجبر صومي سلازي يسكسوس مسخدة مسعرقة حوارات جميرم صوم جميرم صلاة جميرم لا أمنت أبقى حوارات مرف 10 وتروح لته ناقرقلون ناصومون دم ما يبلنا أقرقلتون نيرقوم صومون نيرقوم صوم صلاة جميرم حوارات سلازي دحريو كريستيان تاني جبر نصوم كريستيان أو صوم كريستيان يصومي بإياس كريستوس لا أمن سبي يصوم سكرنا صوم لا لصوم سب بإياس كريستوس لا أمن سبي سلازي كريستيان أو صوم زي مثل صوم صلاة بزح زي أي فلالي حويرم يوم الخير أوش صوم صلاة الله كن صوم خلنا بصلاتنا نصوم كن صوم خلنا نجزاك قلب من بابنا نصوم أوش صوم صلاة الله نالات صوم معالتك في اللي خلي صلاة دماء كي تقارصهم صليتها هنا صلاة كل جزء مسمري كانا لا بجزائر التزرقح مسمري كل جزء كنجكس خلنا كنلعب خلنا كنوقعز خلنا كنخير خلنا بحوار تأكيدنا بيننا جزانا عطينا ديو أو كل بوتا كل جزء صلاة لكي قارص يخليه صوم قل معالت اللوي لم تاي بعلامة سير الكبار لحد علامة لحد رأسي خد صوم كل جزء خوني عملت مولود صومي اللي عملت مولود قل صلاة النيا أو كل بوتا صلاة النيا أو كل بوتا قل صومي اللي لذي جندما أوجد صوم صلاة الله صوم صلاة موزعت جت تفرع عليه ما يفوت أقول كده ولا كاترنا لا أمنت نحرينا أخوينا لا أمنت ترينا كم أمنت حد توصل نحرينا أخوينا مالتي أما صاحب إزرا
ምዕራፍ 8 ቁጥሪ 23 ከምዚ ይብል إسرائيل ثلاثة وقت كابتن حاجة جميلة كنا بقولنا أنا دم أقول مجزاير أملاخنا رأسنا كنا وارد نعنا نهزاناتنا نخلط ريتنا ونعمل قدري نكخونلنا أبتقاروا أهوا صم أو وجه يبل لا أو وجه تايو صميو إسرائيل أو وجه صميو ننقص إلى جزاير أملاخ نزرلي وخلاتهم نصبو سلطان قطعون جنا أبرعتهم زحرقوا وخلاتهم كم زخنات إلنا ينبرنامو سلزي أمن قدري كاسلات كرحننا كفران فرسينات مدمان حفرخو بزعبا إذا خا صومنان نأملاخنا صلنا نيبل لا أوجه صومي أوج صومن تايله صلاة الله قدني صومن صلاة كل جزء بحواريا صومن صلاة وين كوجه خليو كل جزء أو كل بوتا قدما صوم كوجه خلقنا أوج صوم كنت تايله صلاة الله بصلاة بمهللا بدمنا بمملار يعني لا جزء نقرر مالتي ثلاثي صومنا صلنا مثلا نصر ما سمعنا يبل إزرا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ታገበርና ሰምዕና ይብል አው ሉቃስ ምዕራፍ 2:37 ይውል ንፈልጣ ሃና ትባል ሓንቲ ነብይት ብጾሙን ብጸሎትን ሁሉ ግዜ በመዓልቱ ለእግዚአብሔር አቤተ መቅደስ ትገብር ነበረት ተገልግል ነበረት ይብለና ብጾሙን ብምንታይን ብጸሎትን ሁሉ ግዜ ማለት ብጾሙን ብጸሎትን خالي ማርቆስ ምዕራፍ 9:39 ዘሎ እዩ ማርቆስ ምዕራፍ 9:39 ከምዚ ይብለና ጎይታና ኢየሱስ ተናገረው ነገር እዩ ብዛዕባ ሓደ ሕቶ ተመለሰ መልስ እዩ ምዕራፍ 9:19 ከምዚ ይብል ንሱ ከዓ እዚ ከምዚ ዓይነት ዓለት ብጾምን ብጸሎትን ተዘይኮይኑ ኣይወፅን እዩ በሎም ይብለና ንምንታይ ኣጋንንቲ ወይ ድማ ጋኔን ንምንታይ ንሕና ለይውፃናዮ መስወሩ ሐዋርያት ጎይታና ኢየሱስ ታይል መልስሎም ብዘይ ጾምን ብዘይ ጸሎትን እንተዘይኮይኑ ብኻሊእ ታይገብር ኣይወፂ ይብለና ግን ኣውዚ ክናገር ከሎ ጎይታና ኢየሱስ ግና ሽዑ ጾሙ ሽዑ ጸልዩ ብስሙ ወይ ድማ በኢየሱስ ክርስቶስ ብባዕሉ ትጋነ ወፂ ማለት ግን ይኾነ ሽዑ ይኾነ ጾሙ ጎይታና ኢየሱስ ጾሙ ማዝዩ 40 መዓልቲ ቅድሚ እዩ ጾሙ أدم بزر مع التاتيو صيام يسوع كريستوس حنت شاي صيام يسوع كريستوس أما على سجاويو أز مدرسيكنا برخلا يسوع حنت شاي صيام ببع عمتي صيامي عمتون ببورحو صيامي حنت شاي الرأي مع الترحيو صيام الرأي مع الترحيو عليتي حنت جزية أما جمرة مع عمتو سبكتو مالتي عمتو سبكتو ثلاثي شعور صيامو شعور تأجان توتيو مالتي كمان نسي أجان أنت الموسى يخون خلاص راحت المسرح لغاية صلى الله خلاص راحت المسرح زي أقدمها صوم طلعت كتب وجنيه كاي صومها صليها مسوداها صومها مسوداها ها نبوزح مع التات تصرح مسرحتات جزائر كنا ولا الخير يخلي صوم نحر عامة مول ما جمرك تصوم تخليها ما عملت مسكرم نحر صومها لعامة مول كقال لك يخلي تصوم لمتى جزائر الملوسة قدم ببعمة كل ذا تصومني كاميرا تخوني لد ليه كان غير خد تصوم بقول كها لد ليه كان غير بزعوا بحتى الدغم كوني يخليو ببزح حمام كوني يخليو أصدرها شجرة تفتر كون خليو أو حدارها تسجم تفتر كون خليو أدرك خلا خون نجار تسجم كل يخل أو عدها أبزها أبو زين نجارات بزعاز نجار زي زيابيرها كفتح لها قدمها تامجار مصام صوم ورفيع خوني دس لك هم خيط صوم بعلامة الصوم سبع سر صوم هم خيط صوم بعلامة الصوم سلسل قويتنا يسكت سوزي صوم يخون يلتقان يعني وسيوا بنا مجمرة صوموا يو كسب إلا تموتوا يسوع كريستوس لصنحو بزحات سرحتات لسعارلو ناسيتان سرحتات لسعارلو ناسيتان سرحتات لفرسلو بدنا مجمر يلصمو صميو باب عمتي صمي ثلاث عامات مولو لاغاننت لسعارلو لسيطان لشنفلو بدنا مجمر 4 عامات تروا عليه تصمو صمي نا እግዚአብሔር ትልምድ ማ ሁሉ ተፈጽሙሉ ክሳብ ዕለተ ሞትማ ኢየሱስ ክርስቶስ ታይሆን ተዓዊቱ ማአብሩን ፈንጽሑ በትንሳኤ ታይሆኑ ወጽዩ እዚ ሁሉ ዓወት ልገበረ ብና መጀመሪያ ጾሙይ እምበር ዓመት ይጾመይ ወርሕ ወርሕ ይጾመይ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ እዚ ጋር እንዝል ወጽ ደማ ብጾም ብጸሎት ይግሩ ካለ አቀድምኩም ስለ ጾምኩም ይል ብለም ለላ ስለዚህ ቀድምኩም ክጾም ይግባ ምጾምካ ድሕሪው ናይ አጋን ስራሕት ሁሉታት ከብርት ምፍራስ ትኽእል ኢኻ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 14:13 ይውን ብጾምን ብጸሎትን ሓዊሮም ነበሩ ይብለና ብምንታይ ብጾምን ብጸሎትን ስለዚህ ጾም ሐዋርያት ታይገሩ ሓደ አገልገልት ልክሸሙ ኣብ ቤተክርስቲያን አገልገልት ልክሸሙ ጾሙ ይጾሙ ነይሮም አገልገልት ልክመርጹ ጾሙ ይጾሙ ነይሮም ቤተክርስቲያን መፍትሕ እንደሕዳ ደልያ ኾነ ድማ ጾሙ ይጾሙ ነይሮም ስለዚህ ለሙን ልክሓሙ ይኮን ልግብኦ ከም ሐዋርያት ናይ ሐዋርያት እምነት ስለ ንኽተል ናይ ኢየሱስ ክርስቶስ ትምህርቲ ስለ ንኽተል ማለት እዩ ስለዚህ ለኩሉ ስራሕቶም መጀመርታ ይውጁ ጾሙ ይውጁ ብጾም ብጸሎቲ ድሕሪኡ ይሁዱ ይፍጽሙ ስራሕቶም ማለት እዩ እሺ እዚ ሁሉ ካበልና ናትና ጾምታ ይመስል
ناتنا ጾም ታይመስል ቡልቀና ጾምና እንጾም ዶ እስቲ ክርስቲያን ለሆነ ሰዓት በኢየሱስ ክርስቶስ እናምን በአብ ወልድ መንፈስ ቅዱስ በስላሴ አምን የንብል ሁላትና ወንጌል ጎይተና ኢየሱስ ክርስቶስ ሐቀኛ ወንጌል የልክተል ሐቀኛ መጽሐፍ ቅዱስ የልክተል ና እግዚአብሔር ቃል የልክተል እንብል ሰዓት እንጾም ዶ ጾምና ታይመስል ሐቀኛ ጾም ዲና እንጾም ወይስ ናይ ሐሰት ጾም ከምታ አንተ አምና እግዚአብሔር ቃል መሰረት ገና ላረና አይነርና ናይ ሐሰት ጾም እግዚአብሔር ላይ መረጾ እግዚአብሔር ላይ ደለዮ ጾም እግዚአብሔር ላይ ፈተው መዓልት ጾም ዲና እንጾም ወይስ እግዚአብሔር ላይ ደለዮ ጾም بولكنا إيش كم بتكسان خا كم حبرت خا كم محبر جزابير خا كم منفساويان خا كم نصام خلنا بحقنا نصام حقنا نصام نصام إيش كم هزل خا كم هاجر كم عدي كم مدر خا أو عدنا الجبر للصام أو عدنا الأوج صام كله حقنا نصام دي بتفكرنا جزابير صام جزابير فوتو صام جزابير فوتو مع الصام لنا أوج تاي أوج اسكن رأيه كم كريستنا تاي مسل صومنا زي كنو يقبلنا لازم لمن تانا نصوم بتفكر على ما قرنا نصوم لمن تانا نصوم لمن تاي خاص يومها صيمية تلتلا خاص لمن تاي خاص يومها تبال تلخاص تمر سمرسي تفكرني عادي من يكار الصوم خلي مغنيات لمن تاي على ما نصوم كم هزو ولا كنا حتى تقول لمن تاي يبقى صوم صيمنا لنا هزونا لمن تاي صوم له هاجرنا لمن تاي صوم أوجا بيتكسان لمن تاي صوم أوجا كبت كتب بار خلا مرسني ولا بيتكسان هاجر مرسني ولا الجزائر تمر سلم كم قالوا تو مرسني ولا لمن تاي صيم هون تبالتنا نملس مرسني نارا لمن تاي نصوم بغانا يخنصوم لمبلع عندنا نصوم للي مبلع لمن تاي عندنا نصوم للي مستاي بمستاي التقاني يصوم لينا نصوم ويس بتفكر الجزائر علامة إسرات لك نفتح قفعات حرالك وصو لتصوم لك نبلع لتصوم لك نستي دغمات حيارات لك الجورة لك نبرها طعم لحازم لك أنا عندنا نصوم لمن تاي نصوم لنا نصوم نحنا بخمن نصوم سبات لكورينا ساعات قليت لكلنا صومت لكلنا ننصوم لمتى ننصوم بخمن ننصوم جابر فوتو صوم دي ايش وصيتها منالات بزح صومات يوجي وصيتها تاي مسل صوم منال تملسنا ملس نيرو صوم وص زي تملس لي دس يلني إلنا بإجابر نحقوسه ملس نيرنا كم هزبغه بزح صوم كوجي خلا عمت ملو ببور حكون كوجي خل ما توسمون من كوجي خل صوم صوامية بس بزح كل اللي خل صوم وتاي تملس له وتتارخيو تارخي وستوسي مدرنا تفويس هذا كاو كينات كاو خفات كان سيد أنسرحتي كان نايت أنقل تسرحتي كان أسمتني أنت تسرحتي كان موت كان حمام كان مقصفتي كان من قطعة مدر كواني غير كان بزحة مدر كاو لقبرو لسه لقطفو لا يسوي هو كاو الودو لقرات كله وصيت رخينا له ده دحنا له حاولنا له ده تفوسنا له ده تمحرنا له ده እግዚአብሔር ሪናሮ ጠሚትና ነው ብዙ ጾሙዚ ብዙ ክንፈልጥ ይገባና እንደዛውስ ነው ውጤት ይሉ ሆይራ ሐቀኛ ጾመን ጾምለናይ ማለት እዩ ስለዚህ ነስተካከል ቡልቀና ይሁን ከቤተክርስቲያን ይሁን ከመህዝብ ይሁን ከማሃገር ይሁን ጾምና ከስተካከል ይገባ ማለት እዩ መዝሙር 35 ቁጥር 13 ዘሎ ቃል አንቢበክ ውድየ ከምዚ ንነፍሰይ ብጾም አድኸምኹዋ ምስበለ ጸሎተይ ናብ ሕቁፈይ ተመለሰይ ብል ዳዊት ንነፍሰይ ወይ ሰብነተይ هيوتي بصوم أدخم خوا كي تبلع كي تستير خالخال خوا بتعمل قرر ملك عقنا تايب المرسقن صلوتي ناحق فايت ملاسيل اللي هو نقرر خوه دس بلني تحقصه زياوي اللي هو هبني بل سأفير المسكن لذي النصوم صوم مرسك اللي يقبع النصوم صوم نوجد صوم وصيت كله يقبع وصيت ليه ولصوم تقول نستراخل أتصوم أنا كستراخل يقبع سرعة تصومنا كستراخل يقبع بخمي خمسون من تاع خمسون نايصوم علامات ردينا كنصوم يقبع እግዚአብሔር ግን ሐቀኛ መላስ እዩ ሐቀኛ ፈራዲ እዩ ሐቀኛ ዳይና እግዚአብሔር ልጸሎትና ይሄና ይሉ ጾምናውን ይመልሰና እዩ ስለዚህ ሐቀኛ ጾም እግዚአብሔር ፈቶ ጾም ክርስቲያናው ጾም ክልና ይግባ እግዚአብሔር ይርዳና ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኹላትኩም ይሁን ወስብሐት ለእግዚአብሔር